سائين آڻ جن ڏٺي مون ڏينهن ٿيا هم، ته ڪريون روح رهاڻ ويهي ساٿين وچ ۾۔ شاهه سائين دا بيت هن۔ ٻين بيت سي، ڪوڪو ماڻهو گوهر وارو، ڪوڪو ماڻهو گوهر وارو، ڪوڪو ماڻهو جوهر وارو، ڪوڪو ماڻهو مڻيادار، ڪوڪو ماڻهو باڪردار۔ ماڻهو هر ڪو ماڻهو ناهي، پر ڪوڪو ماڻهو ماڻهو آهي۔ پيار وڏي شيء آ، دلدار وڏي شيء آ۔ انسان تا مٽيءَ جو، پر ڪردار وڏي شيء آ۔ علم آک نما مہربانی۔ ہیت کننگ نا ٹائم افک، بس مختصر تعارف، پین وخت آ انشاءاللہ زندگی رہا، موقع ملا تہ ضرور ہیت گڑاس بنون، گڑاس بنفون۔ عبداللہ براہوئی مینگل کنا برنا ذاتے، اصل وڈھ باڈڑی نا ان، پیدائش کنا سندھ نا ءِ، شہداد کوٹ نا۔ دا وخت نا ای government degree boys college Kotri T chief librarian it, Sindh graduates ایسوسی ایشن کوٹڑی برانچ نا جنرل سیکرٹری it, Sindh کالج لائبریری ایسوسی ایشن حیدرآباد ریجن نا پریزیڈنٹ it, اتحاد تنظیمات اہل سنت و جماعت کوٹڑی نا سیکرٹری it. مڑی تون اوار نما مہربانی۔